بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، ولا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى في كلامه المجيد والفرقان الحكيم: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. وقال جل وعلا في موضع آخر: إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار ونعوذ بك من النار.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا همًا إلا فرجته، ولا عيبا إلا سترته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا رحمته، ولا دعاء إلا استجبته، ولا حاجة هي لك ردا إلا قضيتها، يا أرحم الراحمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين، اللهم اشف مرضانا ومرضى الحاضرين، اللهم اشف مرضانا ومرضى الغائبين، اللهم اشف مرضانا ومرضى المسلمين في كل مكان يا رب العالمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ربنا إنك رؤوف رحيم. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، اللهم علما نافعا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، برحمتك يا أرحم الراحمين. تمام تعریف، تمام حمد و ثنا اکس خالق کائنات اس، اس خالق کائنات سون معبود حقیقی شو، سون معبود برحق شو، یو سون خالق و مالک شو، توتلن وول شفا دن وول، دعا بوزن وول، رسب فریاد حضرت اللہ جل شانہ جل ذکرہ، اس رب العالمین بیان فرماوان ایاک نعبدو و ایاک نستعین، بندن بندن دعائک آداب ہشناوان، حمد و سناہ کرنک آداب ہشناوان، ایمین و بندو یل تو ہی مبروکن کھڑا شو سبدان، یل تو ہی مینز دربار سندر شو ایوان، تو یجو پران ایاک نعبدو و ایاک نستعین، رب العالمین اشی چانی عبادت کران اور سیچی مدد مگان، گویا کی مدد کرن وول، تعاون کرن وول، توتلن وول، رزق دن وول، اولاد دن وول، یہ اللہ تعالی اور یلیم تمام صفت اللہ تعالی اس اندر لبن شیوان معبود شبسوئی، تمام عبادات لائق شو حضرت اللہ جل شانہ جل ذکرہ، حمد و ثنا پتشن درود و سلام حضرت خیر العرب والعجم، حضرت افصح العرب والعجم، سید المرسلین، رحمت للعالمین، سید ولد آدم، امام المتقین، امام الثقلین، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلى آلہ وصحبہ وسلم، جس اللہ تعالیٰ سن برگزید بند سوئی مچو بند وندر بند، اور تمام انبیاء کرام علیہم الصلاۃ والسلام وندر، چورمت پیغمبر، چورمت نبی، افضل نبی، رہبر و رہنما، ہادی، معلم، مربی، حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ شمگان رب العالمین ثانی طرف واتنا درود و سلام جول،
جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم پیٹ یوس چون بند شو بند خاص اور نبی و اندر آخری نبی خاتم النبیین جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم یمس اللہ تعالیٰ ہن ایمس متعلق اللہ تعالیٰ ہن بیان کر ورفعنا لکا ذکرک اشعز کر تون شان بلند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی گئی گر مسلم تان یہ لکھن خطر تیار یا یہ لکھن خطر مجبور کہ دنیا سندر شاکو عظیم ہستی اکو عظیم ذات سگو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور یہ لوگ گروتان یم گر مذاہبن سے تعلق چھتاوان یم باطل عقائدن سے تعلق چھتاوان یم گمراہ فرقن سے تعلق چھتاوان مگر ام باوجود دتمو ہوئیت اور تمو کر ام چزو اقرار عظیم ہستی چھ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ شمگان رب العالمین سونی درود پرن تھا قبول اشتاو درود پرن والے واندر اور سانی خطر بناو یہ درود پرن ذریع نجات معزز سامین یہ ماز آیام چلان ایامی ذیقعدہ ماہ ذیلقعدہ کیمکیں ریات کیمکیں دو اور امز گزرے کیں دو یمش متبرک ایام یشو متبرک ریات ماہ ذیلقعدہ اور یم آیات مبینات میں تلاوت کر اللہ تعالیٰ بیان فرماون اور مخاطب شسپن محبوب پیغمبر جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم قول تو کری بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان صلاتی بے شک میں نماز ونسکی اور میں قربانی یا میں ذبح کروں و محیایا اور میں زندگی و مماتی اور میں موت للہ رب العالمین یشو اللہ تعالیٰ سن خطر یس عالمین ہن رب لا شریک لہو بذالک امس اللہ تعالیٰ شن کہنت شریک امرت وانا اول المسلمین اور میں آو یہ حکم کرنے اور بشس کرنے کے مسلمان واندر معزز سامین یسی آئی کریم شو ات اندر شو اللہ تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندی بند آسنک اقرار کران یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو اللہ تعالی سے بند اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھن معبود اس پٹن تو باند شو اس پٹن تو عبادات شو کران اس پٹن تو قربانی شو کران اس پٹن تو شو زندگی گزارن اور زندگی ہن مقصد گش آسن اللہ تعالیٰ سن رضا اللہ تعالیٰ سن خوشنانی اللہ تعالیٰ سن خوشی اور یہی مقصد چھو جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم ہی زندگی ہوں تمیش اللہ تعالی حکم دیون جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تو کرو اعلان تو ونی لوکن تو بری لوکن تو کرو لوکن بیان لوکن اسی برانڈ کن بیان کل بیان کرو ان صلاتی بے شک میں نماز ونسکی اور بے میون قربانی و محیایا اور بے میون زندگی
ومماتي أربيمون مرون لله رب العالمين الله تعالى سن خدر يس الله تعالى سون رب شو يس تمام عالمين ان رب شو فدن الله تعالى بيان فرماوان الحمد لله رب العالمين تمام تعريف الله تعالى سن خدر يس عالمين ان رب شو الرحمن الرحيم مالك يوم الدين يس رحمان ترحيم شو اور يس قیامت دو حق مالک شو اياك نعبد واياك نستعين ام بچ الله تعالى امس بنين انسانس خاص کر مسلمانس دعا ہشناون اياك نعبد ربا اشی چونی یوز عبادت کران مو الله تعالى سن ورائی عبادت چن کنش خطر جویز یہ نبی ایشن یہ ولی ایشن یہ نیک انسان ایشن یہ صحابی ایشن یہ پیغمبر ایشن یہ اولو العظم پیغمبر ایشن یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشن عبادت شو بھی صرف حضرت اللہ جل شانہ جل ذکرہ تمیش اللہ تعالی بیان فرما من ایاک نعبدو ربا اشی چیز عبادت کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج بحیثیت پیغمبر بحیثیت نبی ترون وہرین یوہی سورہ مبارک نماز اندر تلاوت کران اشنا کران صحابہ اش پوت کین آسان اور برنکین اوس امامت کران جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یمائی کلمات اج دہراوان ایاک نعبدو و ایاک نستعین ربا چون پیغمبر چون نبی چون خاتم النبیین صلی اللہ علیہ وسلم تشی مگان منان ایاک نعبدو ربا اشی ربا بشی چیز عبادت کران و ایاک نستعین اور بیشی مدد تی چی مگان تمیش اللہ تعالی بیان فرماوان ان صلاتی بیشک میں نماز تکر ویلان تو یہ بھائیو لوکن بیشک میں نماز میں قربانی میں ہر کا عمل صالح اش اللہ تعالی سن رضا خاطر امیک معنی گو عمل اش زقسم اک عمل گئی اس انسان عمل کری اللہ تعالی سن خوشنودی خاطر رب سن رضا مندی خاطر رب سندی اطاعت خاطر اور بیاک عمل ان قسم گو اس انسان لوکن دکھاوا خاطر کری ریا خاطر کری حضرت محمود بن العبید انصاری رضی اللہ عنہ راوی امش بیان فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انی اخمف علیکم الشرک الاصغر میں اسا چھو تہ پڑ خوف شرکی اصغر صحابہ کو بیان فقالوا یا رسول اللہ ما الشرک الاکبر اصغر اشون الشرک اصغر کیا اصغر فرمو الریا سگو ریا سگو دکھاوا سگو شان و شہرت سگو نمو سگو لوکن خاطر ایسا یہ عمل کریں لوکن ہاون خاطر لوکن خوش کرنے خاطر اور حدیث اس میں چھو یہ چیز تھی یہ لے اللہ تعالی قیامت کے دو ہر کش انسان اس پن عمل کو بدل دی اللہ تعالی ونی ریا کرن والن شہرت والن یمو دنیا سندر عمل اس کرمس دکھاوا خطر ریا خطر نمو خطر ہاونت باون خطر یمنی ونی اذهبو تو گشو یمن لوکن نش یمن لوکن خطر یم اعمال شو توی کران تو یہ شو ہاو نے خطر کران لوکن نماز پڑھان روز تھاوان قربانی کران فلان فلان عمل صالح کران نیری تو گشو تم نی نش اور توی منگیو تمن پن اعمالن ہن جزا میں نش شو نو تہن دن اعمالن کون دی بدل و امک مانا گو یہ التکان انسان عمل کری یہ عمل گش آسن اللہ تعالیٰ سے دی رضا کرتا چونکہ یزبور عید چھ آسان
یاتھ اس کوشر پٹ بودی چھمنان اور عربی اس اندر چھ اتمنان عید الاضحی قربانی ہز عید یم چھ زو لفظ عربی اس اندر استعمال گویت آگو الاضحیہ بیاگو الذبح آگئی قربانی داگو ذبح ذبح تو قربانی چھ فرق ذبح معنی گو عام ذبح کہ انسان کری کن دیت اس مز کہ کٹ ذبح کہ دان ذبح اونٹ ذبح کہ تی حلال جانور ذبح اور کیا یہ مگر آتھے اللہ تعالی سننا یا قربانی جیسا شامل بیاگو خاص عیز دو یس قربانی یمن چی کرنی آچوانن العدیہ قربانی گو قربانی ہن مقصد کیا شو قربانی ہن اصل مقصد چو توحید امیس انسان شہوی دن باسا شوس قربانی کرن باسا شوس زبا کرن باسا شوس کاٹ مارن اونٹ مارن داند مارن ووس مارن رب العالمین سے نی رضا کتر تمیش علماء کرام اضحیش تعریف فرن لبن ما یزبہ من بہیمت الانعام یہ کیسا زباہی کرنی تیمو جانور و اندر یم جانور حلال شو مثلا الابل اونٹ والبقر گاو اور والغنم ساوشت یا کٹ تقربا الاللہ اللہ تعالیٰ سنی رضا کتر اللہ تعالیٰ سن تقرب رضا مندی کشنو دی حاصل کرن کتر کری قربانی چونکہ یہود یا یم گر مسلم اس یم اس بت پرست یم اس اللہ تعالیٰ سنی ورائی باقین لوکن کتر قربانی کران کٹ زبا کران یہ تو پڑھن مکنس تلاب نیوان واریہ انسان یم کاٹ ذبح کرن اگر تم ہند آسن غیر مسلم آسن تم چھ پنن دیوتاون خاطر مورتین خاطر پتلن خاطر کاٹ ذبح کرن من اگر کانہ مسلمان آسہ امس پنن عقید یہ چھ گژھن آستانس پٹھ یہ چھ ولین تہ بزرگن ہندن قبرن پٹھ کرن کاٹ ذبح اگر چی آس کٹ کٹ ذبح کرنے وج اللہ تعالیٰ سن ناو ہے مگر آس چی اصل نیت یا سا چھ فلانی بزرگ سندی رضا مندی خطر یا آیت چھ ثواب ملن کٹ ذبح کرنس یہ چھ ثواب یہ چھ امس شرکس کو نیوان اور یہ عادت اس مشرکین مکان نماش لات عزا منات یمن خطر قربانی کران ذبح کران ککڑ تراون نیال تراون تمی آؤ در خدمت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم اک صحابی یہ لوگ عرض کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکرا فلان جائے چھ میں نظر مانی مس نظر چھو تے پئی نظر کچھ منان اگر کا انسان منت مانی نظر مانی مگر یہ نظر کے شاسن جو اس نظر ایم مان نظر باسا کر فلان جائے کٹ زبا باسا کیا مخلوق رسول اللہ سمو کو رمز بیان اتما اوس دوڑ جان دس من کاٹی من زبا کرنی مورتین خطر مطلن خطر یا سکم اسی ون کرنی اس اسلام اس خلاف آشے توحید اس خلاف آشے امو الناس نبی کریم سمو کو رمز بیان میون تو اتما اس دوری جہلس مز کا مال لگان مال لگان لوگ گسان جمع مشرک یہود یا کاتی امو الناس نبی یا آخر الزمان صلی اللہ علیہ وسلم آخر اس بیان او فی نظرک نیر سکر پانی نظر پور امک مانا گو اگر نظر آشکرن قربان آشکرن یشو اللہ تعالیٰ سنی رضا خطر کرن اور یشو تیس جائی کرن یا تجائی کا گر مسلم آشن مولا آشن لگان یا لوک آسن آس سمجھان
یہ سو چھ پلان پیرس خطر پلان بزرگس خطر کرنی یوان و امیک معنی گو اگر یہ آشی تیل چھن تحت جائز زباہ کرن جویز قربانی کرن جویز معزز سامعین محمد ابن کعب سو اختابی مش بیان فرماون ان الناس کانو یسلون بغیر اللہ دوری جالس مسوش لوگ پر نماز اللہ تعالیٰ سنی ورائی یعنی اللہ تعالیٰ سنی علاو بے کمنتائی خطر وینحرون بغیر اللہ اور یمش اوٹ زبا کرن اللہ تعالیٰ سنی ورائی باقین خطر بزرگن خطر فامر اللہ نبیہ ان یسلی وینحر للہ اللہ تعالیٰ ہندت پنس نبی سکم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تیما سفر نماز اور بے کرن قربانی مگر کہنی خطر اللہ تعالیٰ سن رضا خطر معزز سامعین امام اکریمہ رحمہ اللہ تعالیٰ اور امام عطا امام مجاہد وغیرہ بیان فرماون دبن اللہ تعالیٰ شو بیان فرماون فصلی لربک ونہر تو پڑھو نماز یا رسول اللہ صلی لربک پنس رب سنی خطر ونہار او بے کریو قربانی نہار شوانا عربیس اندر اصلی اونٹ سنج قربانی کرنے خطر مگر چونکہ یہ جد آو حکم ونہار اتما شہر کا قربانی شامل چاہے اونٹ سنج قربانی اشتن چاہے گاو اشتن چاہے بے کا جانور اشتن یمن ہن قربانی ہن ذکر شامو تم سری اٹمس شامل اللہ تعالیٰ شو پنس نبی حکم دیوان تو پڑھو اللہ تعالیٰ سن رضا خطر نماز اور بے کریو قربانی نماز من شمورات پانچ وقت نماز بعض علماء دپن امن شمورات عید نماز اور اگر عام نماز مراد نماؤ عام نماز من شو عید نماز دی شامل اللہ تعالیٰ بگی جائی بیان فرماوان یسی آئی کریم میں نظر یا سی تلاوت کر کہ ان فصل ربک ونہر کی تو پریو نماز پنس رب سن خطر وہ رسول اللہ سمنشی حکم ایمان کرنی اور رسول اللہ سمنشی ون ایمان تو کریو قربانی اللہ تعالیٰ سن رضا خطر قربانی تو نماز آئی دونوں یکٹ جمع کرنا امیک معنی گو قربانی شی اہمیت امیک معنی گو قربانی شی فضیلت امیک معنی گو قربانی شی اخ مقام تو مرتب مگر یہ انسان گشی ہر قسم قربانی دین خطرہ سن تیار یہ لیمس دینک دفاع شی کرن یہ گشی انسان تی قربانی دین خطرہ سن تیار یہ امس قربانی آئی دین مالی یہ گش امسات قربانی دین خطر آسن تیار یہ امس کنسات جاری قربانی پی دین یہ گش ام خطر تی آسن تیار حضرت ابراہیم علیہ السلام دیس قربانی گوڑنیش قربانی امس اسا ساتو نمرودن امس اسا ساتو مشرکو حتیٰ کہ امس اس پنن مول پتل گر پتل گرن وول پتل بناون وول معبود بناون وول اور امس زاو نیچو جس اللہ تعالیٰ ہن بنو نبی خلیل الرحمن خلیل اللہ علیہ السلام امس خلیلش گرن جاز مویش گسن سگو یا آو نار سندر تراؤنی اللہ تعالیٰ ہن بنو نارس گلزار اور اللہ تعالیٰ ہم دتنا امس امس دتنا ام نارن کہن تی نقصان وہ امک مانا گو یو اوز جانی قربانی دین خطر تیار دیم قربانی دیس ام امس کر اللہ تعالیٰ ہم بجرس منز اولاد عطا اور توشو سائر نہیں پتا اولادن ہز قدر زان سو امسنا اولادی آئیس یا اولادن ہز قدر زانی سو امس اولاد گزنو متاش اور ابراہیم علیہ السلام اس آو اولاد عطا کرنی بجرس مز
بجنس من الله تعالى امس حكم كران سكرون يوحي پانو نجوز لبا اور تو وشو نجو تو کوتا مطیع و فرمان بردار شو نجو شو جواب ونن اے میں مالا اے میں بابا میں باب سبا چوشتا خوابس اندر بزبا کران سکر یہ کیسا رب العالمین سے حکم شوئی کران و یوس قربانی ہن جذب یوس ایسار قربانی ہن اشا قربانی خطر تیار اشکزا قربانی دیوان اشی معمولی جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم انہیں لکٹ لکٹ سنت اشنی تیم اپنانی خطر تیار اشی تیم انت تعویل کران اور اشی منان اش اشی مسلمان اش وقت مسلمان میں نے معزز سامعین علامہ امام ابن کثیر مشہور مفسر یمش بیان فرماون اللہ تعالیٰ ہسا چھو ات آئے کریم اس اندر پنس نبی اس حکم دیوان کہ اے نبی صلی اللہ علیہ وسلم تکر بیان میان نماز میان قربانی میان زندگی اور میان مرون موت اس اللہ تعالیٰ سن رضا خطر کیا جی امسا تو اس مشرکین اللہ تعالیٰ سن علاو باقین عبادت کران اور تمہیں ذبح کران اور رسول اللہ سمودد اللہ تعالیٰ نے حکم چکر مشرکان ہند مخالفت چکر جی اللہ تعالیٰ سن عبادت اور بیلیت سے قربانی آشی کریں قربانی کر رب العالمین سے دی رضا خطر ینا آستان بٹھ ککر کھالک ینا بوتن مورتین گر اللہ سن خطر کہتی چیز کنک اللہ تعالیٰ بیان فرماوان انما حرم علیکم المیتت والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بھی تو پھر آو حرام کرنی خود مرد وہ یم اہل قرآن تو یا شو بزمت اہل قرآن شک جماعت یم ونان شو سانی خطر شو قرآن کافی اشن حدیث مبارک ایک محتاج اشتہون ونن اشتہون اکید اشتہون منج یمش منن سانی خطر شن حدیث کافی اشن حدیث ضرورت سانی خطر شو قرآن ایکیسا قرآن سندر شو تیشو سانی خطر کافی مگر قرآنن کور حرام خود مرد یوز جانور پانے ماری کیا جانور شدیم آسان یم سمندر اس من زندگی چھ گزاران یلی تیم مز تیم نبرین کڑنی یہاں زندگی چھ آسان آب یلی آب مز جانور نبر آو کڑنی یلی حیوان نبر آو کڑنی یتو یو برس اندر آو خشکی مز آو یموت یہ روز کینس مقصندر اور یماری ایم پت وہ قرآن کی روش اش خود مرد حرام تیلی مش اش گار دکھینی اسے گاڑ کھیون چھ گاڑ چھ تقریباً سوری کھیون اکثر و بیشتر مذاہب بول چھ گاڑ کھیون یلکی چشی پن مذہب گاڑ حرام دیون قرار بلکہ قرآن کی روس چھ قرآن گاڑ کھین حرام اللہ تعالیٰ بیان فرمان انما حرم علیکم المیتا تو اے پچھو خود مرد حرام یس پانی میری سگئی گاڑ تی سگو سمندر گر تی یس تی جانور ایشی سمندر سنس بیسی بسان دروزان مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموک والحل میتتان سانی خطر سے جز چیز آمد حلال قرار دینی گو حلالش نشان دہی کرنمول کسو حلالش نیسی استثنائی صورت پیش کرنمول کسو جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تم چھ فرماون سانی خطر چھ گاڑ حلال سانی خطر چھ حالو ٹڈی حلال بو یکر استثنائی صورت بیان جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم بلو بیاخ مثال ونو قرآن کریم شوانن وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنْسِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ
ییلی ہسا قرآن پڑھنی تو ہسا روزے او خاموش تاکہ تہ پٹ گش رحم یہ مسلمان چاسن دکانس پٹ یہ آسن آفسس مز یہ آسن گرس مز اور یہ انسان شو ہور تھاون قرآن لگت یور شو کت کرن یور شو دربار کرن یور شو گفتگو کرن یور شو مناقش کرن یور شو ڈیبیٹ کرن یور شو بحث و مباحث کرن یور شو بکواس کرن یور شو مختلف قسم کت کرن آس صورتس من شو قرآن بوزن اور کت چھن کرن ون یل نماز صورت یہ انسان سب دیو نماز مز کھڑا نماز پرن خطر انش امامس پت کن نماز پرن کیا امامس پت کن پریا یہ قرآن کن یہ روز خاموش امش حکم یہ سا روز امامس پت کن اور یہ بوز قرآن کیا جو قرآن بوزن چھ فرض اور قرآن پرن چھ سنت مگر اخ استثناء یہ صورت کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک لا صلاة لمن لم یقرأ الا بفاتحة الکتاب کہن دی نماز شن یہ مسات یت نماز اندر سورہ فاتحہ پڑھن یین امک مانا گو اگر یہ مقتدی امام اس پت کن چھو امش سورہ فاتحہ پڑھو اور یہ کر استثناء سورت بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب شریعت صاحب قرآن صاحب وحی صاحب تفسیر مفسر قرآن خاتم النبیین خاتم الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اش نبی کریم سمجھن سنہ تین احکام اپناون یل تین احکام اپناو یل تین احکام پر عمل کرو یل اش قرآن پڑھو یل اش قرآن کو مطالعہ کرو یل اش قرآن اپناو اور یل اش قرآن کو مطالعہ کرو اسلام کو مطالعہ کرو غیر مسلم گش پانے لا جواب یل اش پانے سندر نو کچھ غیر مسلم اس میلان موقع اسلام اس خلاف کا کرنے میا اگر اڑگڑی مڑگڑی مسلمان تے اشی ایمیشن پائی اسلام کیا گو اسلام کو مانا کیا گو ایمان کو مانا کیا گو توحید کو مانا کیا گو رسالت کیا گئی نبوت کیا گئی جو ہم دماغ تو لاغن نار دین ہم کیا چاہتے اسا یا نار رسالت یا رسول اللہ وہ دبو رسالت کیا از مانا کو دبن مشن پائی تو شو اسلام تو شو مسلمان تو شو مومن اور سگشی اسن اسلام کو مطالعہ غیر مسلم ممکن استلاب نہیں تمن چھ تیوتا اسلام مطالعہ یوتا نسان عالمن آش تیوتا تمن اسلام مطالعہ اور تم آسان زائد اسلام اندر کت جائے اشی خامی نظری اور تم خامی تم کڑان میانو معزز سامعینو میانو بایو میانو بزرگو میانو عزیزو اش پز اسلام مطالعہ کرن اور اسلام خاطر پنن سوری زو تائیں مال تائیں چھپ دن اور قربانی ہن جذب پود کرن یل اش قربانی ہن جذب پود کرو یعنی کہ اللہ تعالی سن سری قربانی قبول اب ہم گان چھ سن قربانی کر قبول سن سامن تھا قبول اس مزیم بیمار دی من شفا ہم گرن مز بیمار دی من شفا مستال اندر بیمار دی من شفا حاضر مز کا بیمار دی من شفا ہم گان چھ اور ان وانن یمن یم حاجات این حاجات کر روا این حاجات کر روا این حاجات کر پور جو این حاجات کر پور اسمزم بیمار تیمن شفا گرن میں بیمار تیمن شفا ہسپتال میں بیمار تیمن شفا سن آبا و اجداد سن مول موش سن بوئی ماجی بینی کوری عزیز نچی یم یم دنیا درائی تم کرخ مغفور مرحوم تم کرخ مغفور مرحوم اشاو اسلام کو بہار اشاو ایمان کو بہار اشاو قرآن و حدیث کو بہار اش بناو پانون بوئی بوئی اس کر اسلام کو محبت عطا اس کر نبی کریم سمجھ محبت عطا صلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین بارک اللہ لنا ولکم بالآیات وذکر الحکیم انہ تعالی جواد کریم ملک بر رب الرؤوف الرحیم Thank you.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تعادل عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر الله يعلم ما تصنعون وتذكروا جند ربس منغور منغانشي اسم ذي بيامات من شفاء من غرن من بيامات من شفاء هستال من بيامات من شفاء لا إلاج بمارن غر شفاء لا إلاج بمارن غر شفاء واريهوش سوال دعا خطر اپیل کرم اس رب مگانشی تمن کر شفائی کامل عطا شفائی عجل عطا شفائی عجل عطا مگانشی اشہاو اسلام اکبہار اشہاو قرآن حدیث اکبہار رب مگانشی سن عبادات کر قبول تو رب مگانشی اشمز یمت سن احباب اقارب یا دوست یمتی ایم دنیا درائی رمگانشی تیم کرک مغفور و مرحوم ایچو کمتائیں ای نظران سزمت اور امیشو کستائیں گزرمت فاتر شاید رمگانشی امس کر مغفرت امسین گناہ کرماف امسین صحاو کرماف سین گناہ تی کرماف سین صحاو تی کرماف سین لازش تی کرماف سین تغافل تی کرماف رمگانشی اشاو اسلام اکبہار اشاو ایمان اکبہار ایمان اکبہار اسلام اس کر فتح نصیب اسلام اس کر فتح نصیب مسلمان کر فتح نصیب مسلمان دی اتفاق و اتحاد کفر کرن نیس نابود کفر کرن نیس نابود یم اسلام اس خلاف یم مسلمان خلاف یم مومنن خلاف سوئش کران رمضان شیتم کر نیس نابود اسلام اس کر فتح عطا اسلام اس کر نصیب عطا فتح نصیب رمضان شی اسمز یم یم بیمار گرن مز ہسپتال مز یا حاضر مز کا بیمار تمام بیماریں کر شفائی کامل عطا شفائی عاجل عطا مگر سن عبادات تھا قبول سن قربانی تھا قبول سن سمن تھا قبول سن مگن تھا قبول اسمز یا مسلمان یہ حاجات چھ رمضان شی تین حاجات کر روا ان حاجات کر سن دعا کر قبول سن سمن تھا قبول سن مگن تھا قبول یل اشیم دنیا نے تلك سيسيو هاي كلمة سندر زبان أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله تيجي إن شاء الله آثوار دو نماز عصر پت خواتين خطر پروغام تسيت مزمزي مزمت تمام خواتين يمتي اين بكروزان چه اور سانگرن اندر يمتي خواتين چه تمن گش دعوة دين اور إن شاء الله تمين يور اور يتي إن شاء الله دینی اجتماع قائم کرنی است مقرر آشی سو تا اللہ تلاش کرو دعا رمگان شی سان خواتین کر ہدایت نصیب اشتی کر ہدایت نصیب والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ